پيارا ٻارو، باجي گل بانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. شمعون، هن جي سڀ کان وڏي خواهش پوري ٿي وئي. مون کي ڪرسمس جو تمام گهڻو انتظار آهي. هن سال منهنجي خواهشن جي فهرست هڪ ميل جيتري ڊگهي آهي. اميد آهي منهنجي سڀ کان وڏي خواهش پوري ٿي وڃي. منهنجو دل ٿو گهري ته مون کي سمارٽ فون ملي. توهان کي ٿورو وڌيڪ انتظار ڪرڻو پوندو. ها، بدقسمتي سان. پر شڪر آهي ته ايترو انتظار نه ڪرڻو پوندو، جيترو شمعون کي ڪرڻو پيو. اهو ڪير آهي؟ بائيبل هن کي هن طرح بيان ڪري ٿي، هاڻ جوان نه رهيو، پر پوڙهو ٿيڻ لڳو. هو يروشلم ۾ رهندو هو ۽ خدا سان وفادار هو. هن کي 40 سالن جي ڊگهي عرصي تائين انتظار ڪرڻو پيو، بلڪه شايد ان کان به وڌيڪ، ان وقت تائين جڏهن هن جي سڀ کان وڏي خواهش پوري نه ٿي وئي. ايترو ڊگهو عرصو؟ ۽ هن جي سڀ کان وڏي خواهش ڇا هئي؟ هن جي خواهش خدا جي وعدن مان هڪ وعدي سان جڙيل هئي. شمعون، تون دنيا جي نجات ڏيندڙ کي ڏسڻ کان پوء مرندين. جڏهن ته شمعون کي انتظار ۽ رڳو انتظار ڪرڻو پيو. هن ڪڏهن به اميد نه ڇڏي، ڇو ته هو ڄاڻيندو هو ته هو خدا تي ڀروسو رکي سگهي ٿو. هڪ ڏينهن هو هيڪل ۾ ويو ۽ انهيء وقت مريم، يوسف ۽ ٻار يسوع به پهتا. جڏهن شمعون ٻار کي ڏٺو، هن کي اوچتو ئي خبر پئجي وئي، هي اهو ئي واعدو ڪيل نجات ڏيندڙ آهي. شمعون يسوع کي ڏٺو، هاڻي هن جي سڀ کان وڏي خواهش پوري ٿي چڪي هئي. ان ڪري هو ايترو خوش ٿيو جو دنيا جو ڪو به تحفو ايتري خوشي نه ڏئي سگهي ها. تمام گهڻي خوشي سان هن ٻار کي پنهنجي هٿن ۾ کنيو ۽ دعا ڪئي. خداوند، هاڻي مان اطمينان سان مري سگهان ٿو. تون منهنجو وعدو مون سان قائم رکيو. منهنجي اکين دنيا جي نجات ڏيندڙ کي ڏسي ورتو. ڪنهن شمعون جي باري ۾ هڪ گيت لکيو. هڪ پوڙهو انسان جنهن جو نالو شمعون هو، هن جي سڀ کان وڏي خواهش پوري ٿي وئي جو هن خدا جي پٽ کي ڏسي ورتو. اچو، مون وٽ اچو، بچائڻ وارو، مان دروازو کولي رهيو آهيان. مان نٿي ڄاڻان ته هن ڪرسمس تي توهان جون سڀ خواهشون پوريون ٿينديون يا نه، پر مان هي ڄاڻان ٿي ته جڏهن توهان هي خواهش ڪندا ته يسوع توهان جي زندگي ۾ اچي، جيئن هن گيت ۾ چيو ويو آهي ته يسوع اڄ ئي توهان جي هي خواهش پوري ڪري ڇڏيندو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.